كفو. هذا السنيدي وهذه ضيافتهم، ضيافة عسير. ضيفك هو ضيف عسير كلها. عيوني لك، تدلل اخوي، تدلل. شوف اخوك زجران لا يفشلني، قاعد على راس الطباخ مسكه نصحه كلمتين. لا حاط، شوفك كنا يشتغل وياهم، راح لا يفشلنا، ترى كل شيء محسوب عليك، ترى ما يقولون زجران، يقولون اخوه سامي ما ادبه. اي والله انك صادق، بس انا علمك. هلا يا ابو زهره، برجع اساعدك. ها يا اخوي يا اخوي، داخل داخل داخل، لا تنصحين من الناس، داخل داخل داخل، لا تنصحين من الناس، داخل داخل. ما عمرك نصاحي يا داخل، البيت موجود، ما عمرك نصاحي. يا اخو سامي، انا اخوك كبير، لا تفشلنا، مو لصق في الطباخ. صح، اتعلم منك. انت ما شفت الذبيحة وانت منتهي، كلها وقف يا ايه نصحى، ايه لا تفشلنا، ايه نصحى. انت راجع بيقول من اخوه، باخو سامي. لاحظت بنفسك، لاحظت؟ ايه لاحظت. اثناء الحديث، اثناء الحديث هالدنيا راح. لاحظت ولا ما لاحظت؟ لاحظت. قايل لك انا ما يقدروني اخوي الكبير. انا اخوي الكبير ما كني مقدر. اي والله. قدام الناس انا كذا جاتني الغبنه حتى ودي بقيت اصيح. بسم الله. لانه ما في تقدير. ما عبرك. تخيل نفسك انت الاخو الكبير واخر شيء. صح. اثناء الحديث.